تربح تندف خضار إلى مزين القبايل في مليتين السبت 19 جانفي نغ يناير 2019 زاد اليو اس ام بي ذي بالعباس السن يسوين رولاش ذي سوين دي ونزوارو ذا حمرون ذي دقيقة 44 ما يسوي ويسن يبوتي بالغربي ذي دقيقة 69 سكيني تسملي تيس ثلاثة تربح لاجياسكا تربح تندف خضار إلى مزين القبايل ذوق حريشاكي والسن تلغوغا تموت الجزائر بعد مي تربح تملي تينس ذي الموب أكو تسين زات لاجياس الصوران ذي بشار تمليلي ثكيني تربحنا الربح كيني تمليلي ثكيني يقلد الفرح الذم قران ذي ويذي يحملن لاجياس كان لي فانينس يغسيد ينان غيسيد يوكلن ذي تزويلتنا يسوين جياس كان يومارد نسل. La jeunesse sportive de Kabylie a battu samedi 19 janvier 2019 chez elle l'USM Blabès par 2-0. 2 buts inscrits l'un par Hamroun à la 44e minute et le second par Belgarni à la 69e minute. Il s'agit de la 3e victoire d'affilée de la GSK dans cette compétition de Ligue 1 du football algérien après celle contre le MOB et la GS Saoura. Cette nouvelle victoire a provoqué la joie des fans qui ont tenu à l'exprimer via notre émission Iswin GSK et que nous allons écouter. هذا ما نساعد. خير كمل لم تسيدي الصبا. والله صبا طري بيان. فرحة السكين ها؟ وي لونسترمون ديريكت. شوي اون تران دونجستري وفاق السولو ديالك. بيان. فوالا اما كداش ديني ضي الماتش؟ الماتش والله كو غادي قال باسكو c'est quand même c'est une équipe coréenne surtout contre la CSK. Oui. Mais la chose avec le résultat d'aujourd'hui et le style de jeu, la façon comme l'avent, moi je pense que Toura, j'aimerais dire on peut rêver. Absolument. Oui. Mais Toura avec dire on peut rêver. C'est-à-dire en quelque sorte on assiste à la naissance d'une grande équipe en quelque sorte. Oui, alors l'équipe dirigeante et M. Dumas ont fait un travail professionnel avec une sahan à sa. Absolument. Voilà, on est sabran, il s'agit. Absolument. C'est pas des leçons de morale quand on est aux supporters jeunes, aux jeunes supporters là. Oui. Mais c'est juste, c'est l'expérience, c'est les données, c'est comme ça, il faut de la patience, il faut faire face à tous les problèmes et voir quelles sont les solutions adéquates. Et voilà, il faut la patience surtout, et voilà, tu auras la naissance d'une grande équipe de la GSK. Il ne faut jamais dire ne bob, il faut jamais dire ne bob. Toujours, tu es d'accord avec mais l'essentiel, nous sommes en train d'assister à une renaissance d'une grande équipe de la GSK. Inch'Allah, كتكمل هكاك. ينيد كما نقول داروا لنا تاع الماتش. انواع اللعاب اللي كيعجبني يعني طوالات يلعب كان تري بون رول السكينه. Très bon, la défense, il n'y a rien à dire. Oui. Surtout l'axe. L'axe, il n'y a rien à dire. Ça, Ben Youssef égal à lui-même. Oui. Bon, Hamron, il est important dans l'échiquier, même s'il n'a pas fait grand-chose passer à l'extérieur. Il a marqué un but extraordinaire. Et la rentrée d'Ocasio aussi a donné un tonus de plus d'équipe, avec la passe même. Les débuts de Bayern qui doucent, c'est à l'européen, c'est pas rien du tout. Un coup franc, la passe d'Ocasio, un petit sidérant de Youssef,
بالغربي comment il a placé parce que c'est quelqu'un d'autre tu es direct dans le milieu. C'est vrai تيفاغ العقل انت الى ليكسبيريونس بالغربي هذه هو الكلام. يبان انت يوتي العقل يزران دار celui qui choisit le coin avant ما يدور لبا. Voilà, qui se maîtrise. Donc la deuxième mi-temps, la GSK était nettement supérieure sur le plan physique. Oui. Alors, il pouvait même marquer d'autres buts, mais comme on joue à l'extérieur, et il fallait sur le plan psychologique et tout, et puis il fallait préserver le score surtout à 2-0. Donc ça se met dans le cas où ça se voit même sur le plan physique. Ils auront des problèmes cette année, des problèmes énormes. Et puis, Steven Jean-Cel la coupe, mais c'est comme ça, c'est نربح 2-0 voilà. ميرسي لا ولدي سوى النظام لا ولدي سوى النظام داكور بون كوراج ميرسي كمال انا بروشان من تبغي تسولد هكا دونو غنسول دوطر سي جوج انا كرزات سولد ما تبغي غادي داكور داكور صح ميرسي صح حميد في الكندا كيولاد تربح الجي اس كا سيدي ولا الماتش دو بوزامبو سي بون وي مي غادي شويه الحال با الكومونتاتور ولا يخدم كوس اون ديريكت لا الى هناك هناك تمثيل جي اس كا ديال اوروبي تلعب اسمع الى هناك ديرنا لك سيل فو بلي ودني دار اسمك تم زوالو تدني دار اسمك اسمه حميد لوناسي ديال كندا ياك كان وين كان الكندا ونعم دي مونريال قلبها مونريال بلا سلامك الموقع كان نكون البرانسيب لنا لي زوتر ميديا ودن كثر هذيك السن باسكو تقلب هذا كثر ديالنا نو اليوم انكوراجين une jeune équipe c'est pas notre والناس c'est un commentateur il fait son commentaire il est libre de faire son نكون البروبونا نبغى نظل جي اس كان دا شو إذ العالي ذكس دا شو إذ لي فيبل تبات ولا تنفش الريض دهني ثغورس بلوس الفرحان يغسلو كل دو نتاتا هذا شوفين بغا هو كومونتير إننا كويت هو مثال أنا دايما الحنان فاديني غاين أبدا قد بويا كاجيس كذا بلي قرزن وي ماشي من العبود خدمنا عيني الحان وي خاص يعني الصواليض كي غادي الحال ولا ما تعبود يتسرو ديال البلاطو والناس الى هناك حميد اريد والله يفوك الماتش اون ديسكوتا في الماتش نتشوتينا اتصل نهضر في الناس ونا با بزوان هذا ولا لا بوليميك كاين يهضرنا كويس خاطي ونا با بزوان دو سا كومونتي غيد الماتش غيد شي تيعجبن ديك الناس اي نظن لي بوليميك ونا با بزوان دون بارلي ونا ترو بارلي باس شحال لي زيميسيون نخدم في اللاسنت اي وناريت شويه انا خطا بصح انا بونسي بصح هو اللاعب اللي دي فوا كيتغاب الحال ديما نحضروا كل فهماك يا قصير من الحال لكن النتيجه نكون كي غادي الحال ما تولي هاكني والله مي زين تورين دي ضرني ضرادي وضاي يديروا كل المورسو ما نصوض في العالي فوالا En tout cas, le match Boissegui est toilé tactiquement vraiment bien صراحة avec des jeunes. Oui. إن شاء الله هتكمل كان كاجي الجرح من قبل دي يفهم. Absolument. Vraiment m'a sorti une face des joueurs un petit là c'est. Oui. C'est pas facile. Absolument. Mais c'est dommage un joueur منا que لو كان هوني نساع جي اس كا والله العظيم صراحة خاص يعني لي جون كيلاني جي اس كا صراحة وي اشوفو لي بيتي دو كاليتي تاع التيمي وي
اي سي دوماج. معنا الصراحه انا غاساكي والله داني الصراحه. كوني ان توكا كان سوالي ان توكا كي جي دو ليسبوار. ان شاء الله كان ليكيب كي لاقا تسوتينير ماذا هكا دون 2 ans سا اون تري بون ايكيب. ابسوليومون. هذا انا ساشي ليكسبيريونس لي جواركي. ils vont faire quelque chose. كنا ان توكا عقل راك تجي اسكا عقل راك بالليل عقل راك عيبود وكاه يخدم لك ياك ماس ملال. ان شاء الله نصبح انت انا كي قاعد لي مثلا ميرتي حميد شو والدك كتشكي خاصة كديني خاصة الى قاعنا بلودي الى قاعنا بيان سور ميرتي حميد شو والد من الميت بغيت ديكير سي ولاد ديكير لي زيميسيون بريباري اون فا انونسي شاك فوا ان تيم غادي نهضر في الناس. وتنميتك تشيني وين كتقدم دوك اللي كتشرب الليل ان شاء الله كنمني فولي كازن اسكواس يناير خاص يعني لا رون ديريكت 8 كي القبائل وي اسكواس جديد. انت الجهه شتي ذاكيني انت انو مكان ذاكيني اسمه الاصلي كاين تيرميتين يا الناس يبان كتعرفني بون لو ميور بري le village le plus pauvre de l'Algérie. أزمور مريم ما كيسقار. أزمور مريم دينا. با خيار الناس تنميرتي كنت نسلمك في اللسن فوالا تنميرتي. يعطيك الصحة. ميرسي يا حمد. صحة. يعطيك إن شاء الله هاد الشيء لا شاك فوا. فوالا ديك مرحبا يا با بروبليم. يعطيك الصحة. كتنميرتي. الزولة محمودة زولة سلامك أمك صافا شوية صافا الحمد لله أمك تولى الماتش الله صح أنا دموع نتاعي تسقي أولا ذا بطري بيان داشي كيعجب داشي كيعجب روح نعم داشي كيعجب المليح الماتش عجبني لا فولونتي دي جوار شو ديرها وي أكيد ديني هذا شي يعجبه ديني هذا شي يعجب النكي ماذا كي الدنيا يبان كيني ام فرانك دوما une est mon meilleur ami c'est le résultat لا لا كي الدنيا هناك mon meilleur ami c'est le résultat même la volonté d'aller jouer ça c'est pas facile de moi de تلعب face une équipe تاع المانتيا وي مدير لا بريسيون سي دو لي سيبورتور اكيد لكن هناك اللي ما تشوف هذا جات كنحملها كي لي سباسني بور سا ديبون مي الجو افيكتيفمون دو بان الاثنين حمران تاع تضربوا بيت وي او انتم حتى الاوروب دموع تاع اللي بيتامينك ولا لا في الصحة يعني اوكي شو تاع كي وصل الحال يعطيهم الصحة بطريق بيان ان شاء الله تورا بروشا العين مليله جيسبر ان شاء الله الى اكثر دموع تاع دوك دوكي لي سيبورتور تاع دوك كفوش بيان سور باش نكمل يعني تني دقيقنا كان ابسوليوم تاع نزل دقران وي لا قلب هو ناس انتقال لا بوليميك سيتي لا بوليميك خاطر الدنيا لا جاسكا لا فاز لينيا سي 3 ديال ماتش سي لا بوليميك يقنا لي جوا لا سي لا بوليميك وي هذا صح والله كنت انا فرونتيليتي ماتش اللي نهد عندك فاكاب روج تيجي بوالي ولا دينا تبدا ولا تبدا يعني ولا شوي لا ترونكيليتي ولا لي بوليميك ولا شي نطلع زمايلي اصلا واحد شي بوان 7 بوان دونك ما غالب وي لوغي الفوتبول معليش بدات في ليكسبولسيون ولا سسبونسيون اتسيتيرا فوالا هذا التيرو ما يعطي الصحة 3 ماتش 3 فيكتوار ما كاين صافي دونك كي نقول جات كاين ولا كاين دموع تاعي وي سي فورميدابل لا طريق إبا تنميتك محمود أتصدي سوالين داكور هذاك الدموع تاعي ان شاء الله ندوي لك القبائل وكذا جات كدو ان شاء الله ان شاء الله يعطيك الصحة الدموع تاعي على خير صح
الزلة واحد صباح صباح اسمك تيد كان والله يتبين هنا مون بتي فرع الو وي هذا احسن ده احسن لا احسن في فرنسا احسن دي بارين عندك لي مارسي واخيك شي انا قلي دي مونتري طري بيان احسن ممكن تسيدي صباح وزالي بيان صافا طري بيان هسا كيف فرحنا تولوا الماتش كويسه والله فاض اكسبريس خديم جا 3 سوايع وخديمنا ساكني واحد اكني ونهوى حسبت روحها فوالا ما سكنت انت العالم ولاش طنطي فوالا ولاش روحها كاع وزل على الغصبات شويه الكوفري روحها وفاتي ذاك كان تفهم لي جوار باش هذيك كوماسي هذا ولا طري بيان صافي بليزير فرحنا ناض والله العظيم صافي بليزير امك تعجبك ليكيب سي بون sincèrement rien à dire. Oui, très bien. الله هكا مازالي في المجطوحيت مي فريمون نتوالي الناس يسمشتورا نتوالي مشات الدنيا ثورا ذي لافن سقمي تالين. وي ça avance chaque oui ça avance très bien. Progresser, chaque jour il progresse un peu plus. Voilà, c'est le mot تحوي صوتي دوفيغال عرقي tellement فرحة. Le mot يكيني نفرونك دوما. Voilà, mais vraiment Inch'Allah, il va garder l'entraîneur à guerre. Il garder المزاين واحد 6 ans 7 ans 8 ans يقيم. Vraiment, ça serait génial. Absolument. Là, c'est un très bon entraîneur. Il est شايف الدنيا. Il est jovial. Même sa façon de parler quand il fait des conférences de presse. Il est الصلداري هو اللي يخصن الصلداري تاع الكيض والصلداري الهضرنا وتيتيليزينا كل زونطرينور النغنين واش دقا تافونسيير سيتادير يتخدم شغليت. Il est détendu, c'est normal. Se poser la question. Voilà, vraiment, c'est pour ça même les joueurs, j'en suis sûr. حمل انت كودينا حسب الشغل اماكن دابا بس. Nias justement, Nias si on veut Nias vous devenez un petit peu paternaliste. Il est effectivement, mon propre fils, il a 27 ans, c'est normal, ils sont en train de grandir, c'est normal. Et chaque fois, donc, vous avez un peu paternaliste, voilà. Non, mais vraiment, il a fait de la GSK. غير غور تشبعني كاين على حسابك تولي هكا ماشي كتروح جهازك تولي تمشتاغ ديال الوقت ني لونطرينور ني بولوني ني زيفوتكو والله دوينا ليماج نارا تواليها هو خاطر العالي والله العالي il est sympathique يخدم الخدمه ان شاء الله تورا ان شاء الله البروشان ماتش اللي اسمها يوار تورا جوستمون بعد نهضرت ما تفهمنا في الماتش اللي تدوني ما اسمها ديال لو اسمها باسكو تورا جوستمون ام لي ديريجون ام لي جوور ام لي سوبورتور il faut qu'ils évitent certaines choses parce que مولاش vrai le huis clos il est facile à être décrété à tout moment صحيح فهمت ما فهمت اولا لي سوبورتير جاسكا والله دينا صح لو بيتر بسنيف كان غينا ثني سميت ثورا مي بوين لا ميداي ني دي ميور سوبورتير الشامبيون الجيريان كان تي جاسكا وغليظنا راه يزريغ مي يزم الحال دارو حنا داكشي من دي زانتيريو بارمي لي سوبورتور جاسكا فكرنا هنا دي في ميجان هذوك من يفو إلا قد حذرني ما نسم مليح أنا هضرت مسلسكين أنا هضر فلاش من بعد فوالا ليسونسيال كيصفرحض ياك تفرحض أحسن
الله الفرحه مليح من هذه الفرحه ربي شربوني فرحنا كي جاسكا. طري بيان طري بيان. وهذه الفرحه ربي هذه الفرحه ربي شربوني حملا جاسكا. تنمرتك احسن. اقلق نكوني ذاكي ذي الغرباء وحق سورتو نكيني ها. اسمع تلعب جاسكا باش قرا خاصني لو كون ديني الديريكتور ينودي تصفغ انا الحاجه سيني غير بهاد الدخرا الدخرا باش والله شوي كابابل وزمير غير كون ضربتي الماتش جاسكا ياك وي دلالي سي فري ما تيليفزيون ما تيليفزيون انا لا تيلي مو تيليفزيون راه تو تولي غير راديو في سنتنا رشاد ثروه تسمح الصوت فوالا بطريقه ان شاء الله عقلي عندنا سيغ كل جور البرميي كي مرحبا يسك من الميال واخا من وين ثمورتيك ارجيك انا تعني تكمل لك الحوايج ما حوايج حاجه تداوي غدا ما والله كي بارك ربي يرحم والديك ميرسي بوكو الحاجه خصك الحاجه ما كنتي ناوي اوكي بروبليم صح يرحم والديك احسن هي كي بارك ربي يعني روح دوضه المزار ان شاء الله على 100 سن مرحبا يسك ان شاء الله سيغ 15 جور سيغ 15 جور زينا نساعد ما تلعب لي سيزيوسيون اللي ما تلعب على الاكستيريور اللي غير تلعب نروح طريبيه دلالي يفو بروفيتي سي بيان وي فيف جيسكا تنمرتك احسن اوكي تسلم غير كل في لي سيبورتير في بوغاردان طريبيه تسلم هكا في لعبه اللي حملنا كل لا جيسكا تسلم سورتو اصحاب لي جون الغاشينا تسيس في الكل في بوغاردان الكل اسنينير ما إلا ولو نسيبورتي جاسكا سي زيكيب راه لي طون فازي خاصو يسينا لي جوار فازي ابسوليمون il faut rentrer dans les rangs اكزاكتومون هذا تنمرتك احسن هاي جاك لهنايا اللي معاك في اللون ديالك كي البلان ديالنا صح يرحم والديك ميرسي الله يسلمك صح ناقصي بقى على خير لا تسلم كان يوهمني لا انواع انواع دي السوالف كامل سيلاسيات كمل سيلاسيات لا سلامك صافا وضالي بيان والله العظيم خدمة قلي شوي كوزيني خدمة هذيك كوزيت تولي او ميم طون تولي غلبات جياسكا وي بس بيان زعما داك الديريكت واقيين اسكو سي مي سي بري اونجيستري ومن بعد شادوا لامبرسيون بلي سان ديريكت الديريكت il va revenir la mi-février فوالا والله العظيم صافي بليزير بحندوز يا روساكي كونتر بالعباس صافا فرحوا بيان وساكي فريمون غالي الحق بطري بيان يريد انا انت الجهه كشي كاينين كايني صغار تيزي وزوفيل مي دوريجيني عزوكين ايلولا بطري بيان خيار الناس ايلوين فوالا وي وي لا ومالي والله العظيم كي سيبورت كنلقى انا كنكوريها من مسيو من لالا كنت كيبا كي ديريجون فرونشمون سميك الحناشي والله العظيم ما تابع غير كل فوتبول ميديو مسيو من لالا غامشي كومون يبونس كومون يفي لي شوز سيبورتي تقلا يز كاين تمثال ولنا غدا كل غاشي مدوك انا بو بارتو ذاك يدير الموند اوني توس ديريير مسيو من لالا فوالا بون كوراجي فريمون صافي نورمال بليزير اذا نقوال القبائل لنا الى سويات تاكي والله شاك دينير اوني با فريمون نو قليل مسقان غوتبورغ كي شغل ديال الدوزيام غوتنبورغ غوتنبورغ سو لان واحد ما ذاك الطقسن بالكين ديزان بابلي ديزان سملي لهم دا خطيت سملي لهم كومان والله شاك دينير فريمون 10 بيرسون شغلون سو فريمون رارمون زعما كلاك الغاشي مساكن كيف بالحال غريب انت فوا هو كيف قاعد لو طون لا فامي الخدمه اي تو سا mais on s'appelle tu vois quand on peut des fois les coïncidences mais on est un peu éparpillé c'est pour ça mais في ستوكهولم لا شويه plus دي ستوكهولم que ذاكي
باغي قد ما نكلب بالله جيسكا تسمي لنا. وسيك اللي راه كاين صب هذاك موش اللي غير المود جونفي اللي غادي تموت. واه دونك اللي غادي تيزيو صب 31 ديسمبر و 7 جونفي. تغالط خامنا وهمنا انا كنت كتاب عندنا كل فوتبول تغالو باغ الحماسني الغرفه ديالك تيفوا هاي تي فريمون تي كاين شي كذا انا كان هذاك اخويا ولا اللي كيف صقر مسيو من كي اون طران دو فير فرونشمون انا اون طران دو ريفوليسيوني كل السيستم كل شك الى انه غرفني المولود ما يسليد المولود واخيلا الى سويس ينادى نروحو السنه كي جوست باش ندوي المايو لا جيسكا هادو فوالا والله مي كيف والله انا كشاك دينا جي با تروفي لي تاي و باسكو شويه اكسل تي فوا وي وديك لي تاي مي سينون سكو جونفيزاج تفيرم هذاك سي ملال شريف ملال اللي راح لا سويس هذا روحها والله انا دخلت جبران بيي دافيون نروح نديبوزي لا بلانت او نيفو دو لا فيفا سينا انفاسينا ولاش في مزيغ مزاق نرد ولا نكلو وميم طون الماتش ني كيفاش جوي اون فرونس ما يبغى ربي ما الا الوقت والله العظيم مرض روحها معليش ابري نهضر في مسلته كينيا تنميرتيك تنمير تمشي بالقاسمي بون كونتينياسيون ان شاء الله جي اس كال فا رومبورتي بالي تو سي سون باساج ان شاء الله ان شاء الله جوينا لافريك كلش ان شاء الله بون كوراج مسيو من لا غير تقلع الفيروس ترى بيان ان شاء الله اكيد ديس نورمالمون ديريكت بلا نيا مي ميم لا عطي داسيني تسوي النيد ان بو بارتو سي فري فوالا تو الموند وي ابور سون تنميرتي تنمير صالي ايا على خير سلامة راني ودي سولان النبي في الجزائر بون في العرض بن موسى كوا. لا سلامك صافا؟ الله النبي فيك فيني صافا. صافا الحمد لله. اخويا مبروك لنا زيارتك كانت سجلها صفر با طيب بيان كل شيء مبروك. بادر النهتة بيان. والله يعني الحمد لله والله لا غتراجعوا كاينين ماتشين. راجعوا ماتشين بالك الزيار لنا سنة داوي ماتشين الحمد لله. الحمد لله غاية. الحمد لله. يعني فريمون سي ان بليزير. واش لك شخص عمي مو؟ نعم. لا فيرني بولي كني يهضر لا جياسكا اللي يقولوا في التلفزيون كني هضرت مامون جياسكا تطاكي في الشارع. أتينا مازال من بعد اللغة الغرس ماشي هسه هسه كان قيمي الفرحة كي كان. سكي يقبل لا الحمد لله. نقيم كنيسة كينيا فينا تنجبري النظام أبري النظام نهدر نولي الوندة الصبر. ان شاء الله المهم كلش مبروك لنا بطرب بيان ميرسي بوكو. بليزير مانيش فرحان. بيان سور. نعم ربي. صح رحم والديك تنميتك هيا بقى على خير. سلام. الو لا سلامة بونسوار راني مولود ديجون. مولود ديجون انت سيدي مولود صافا vous allez bien. صافا ايبو صافا والله صافا الحمد لله. انسى كذا كي مولود انسى انت الجهه. نكي صغار الجي حضره دوريجين درع الميزان. درع الميزان خيار الناس. فريقة اكزاكتومون. بطرب خيار الناس. فهمتي سيدي صافا. صافا الحمد لله. ils ont gagné aujourd'hui ça fait du bien. très bien. Yannou c'est une victoire nette et précise. Nette et précise. La dernière fois, vous vous rappelez, j'ai appelé quand ils ont perdu contre Constantine. Oh, oui. On dirait que c'était la fin du monde, quoi. Il faut les laisser travailler, quoi. Eh ben voilà. On n'est pas obligé de gagner le championnat. Au moins gagner une équipe. Au moins avoir un match, ça nous fait plaisir. On sort de travail, voir un match comme ça fait plaisir. Absolument, absolument. Parce qu'avant, quand on voit jusqu'à l'année dernière, c'était catastrophique, quoi. On voit avec une boule dans le ventre, quoi. Absolument. Eh ben, c'est bien. Ils ont gagné, c'est bon. En fait, ils ont pris dernièrement, ils ont pris un joueur de Msbah, il était à la jusqu'à l'année dernière, non? Là, je ne suis pas très au fait de ces questions.
Voilà. Parce que j'ai vu Misbahi, c'est un joueur. Misbahi, il a joué à la JSK, il est parti, je crois, le Kaba ou là, je ne sais pas. Non, il n'est pas parti, il a resté en chômage, quoi. C'est ça le problème, quoi. Non, il n'est pas parti. Si, il est parti à l'étranger. J'ai fait une petite page, parce que j'ai oublié pas. Et vous, je vous pose une question, et vous vous occupez de quoi exactement? On va en parler une autre fois. J'ai beaucoup de travail. Là, je vous ai pris comme ça. Il y a beaucoup de gens qui appellent. Donc, on va parler de ces questions. Aujourd'hui, on parle de cette victoire, c'est tout. Voilà. D'accord, l'essentiel, les organise et tout. Voilà, merci. Merci beaucoup. Allez, bonne soirée, au revoir. Bonne soirée. Au revoir. Allô? C'est la Normandie. لا سلامك يا سمير متي تسيري مدينة صافا. الحمد لله. والله صافا الحمد لله اطلع. Attends, تربح جيسكا 2-0 2-0 c'est bien, ما خطأ. très bien. والله ساعة ما ننظر وانت تسمليل من خطأ. هو كان القبائل داكين ساعة داير كان القبائل إذا دقيق لامون ديال فرانشمون كلنا ندير نهدر كل حتى جهة الساعة حتى جهة الساعة. أنت الجهة اكزاكتومون فينا إلى نورماندي؟ كون très bien. لا سلامة نون. ده شو يعجبني الماتش السكيني ده شو يعجبني؟ Franchement, شوية جرازيات كان franchement كنت derrière de Tyren, derrière de l'histoire, derrière كلش. très bien. Quand on regarde la Ziyatka, la Kadia, il tient toi Marwa. Franchement, franchement, c'est... Absolument. Surtout pour le joueur, un grand remerciement pour les supporters. très bien. Oui. إن شاء الله. سمير فيك وخير تكوبي لا كوميونيكاسيون سمير غادي يساولن تماما كون دي فرنسا دي لو نور سمير. الو لا سلامة النصر. الله يسلمك الدمح. لا سلام عليك. انت سيدي صباح. صباح الحمد لله. صباح كنت هذا السكينة ها يبان لك هكا. بيان سور اللي راه كي ربحنا خاطئ. وي هذا إلا ودي تسوى النظم سمعي كان دقيقاتين غادي باسيونتي مالي. ما عليه. الو تكوبي سمير ميتو راه نشوي اون كوميونيكاسيون اليوم دا كل ناضي غنيا. المهم تنير داينا ديني سمير ميرسي. L'émission directement le mois de février. D'accord. Voilà. Mais Douida, tu auras nous Sénati Canada, ça a non priorité. D'accord. Allez. C'est comme ça, hein. D'accord. Merci beaucoup. Ça, merci. بقى على خير. بقى على خير. أكان النصر. Les gens fidèles à l'émission, ils sont prioritaires. صح ده هو اللي عليه يعطيك الصحة يعطيك الصحة. C'est comme ça. Il a Mahmoud, il a Rachid, il a un certain nombre. Ils sont fidèles à l'émission. Donc, non, c'est clair. نكون تايع الشطح الغرفة enfin أتاكا قليل ذاك قغري بالشن يتدر. oui طبعا تصور لا سلامة. طبعا أنك اللي معك اللي ما شفت معك. تنقدر. oui.
اللي زين شعر شي طوح الوقت ما كيف بغات تقصر سي غادي عبر كيف شعر شي طوح الوقت معليش الور فوالا تاكي بضع درتموس ولا الماتش و اكيد عندها محفقه شي طوح على خاطر ولا غير الماتش لا تيليفزيون سور يوتيوب تتبعها والله دينا لا كاليتي شويه والله سور يوتيوب ما كان لك بالغرار الوخام الور كيفين كاين اللي كان كاروس سواء تفرج عطاكني سور يوتيوب سور مي كومام voilà, quand même, voilà. Il faut que c'est un virage, c'est un petit virage, il faut qu'on ait un absolument. On a fait le machine. أنني يمكنني ديجا شومر غنربح. شومر غنربح 2-1. إي با سي سا دوا زيرو ديجا مبروك لنا مبروك لنا. absolument. ليش كيعجبنا كويس الماتش؟ ليش كيعجبني الماتش؟ شو يعجبني بون كاين صح الماتش لا تاكتيك كيفاش لاجيا سكتها تاع سلها يعني ديجا دي الديبي ولينا ولين مي اشو لعب خير لا او ميليو التيران خير لا او ميليو اشو مي طابون خليفه دينا سي كاين ولا يعني كاين التليفون ولا مصبح ليكرون يعني دينا ولا باللي جاك سؤال شي طوح بي تكافار تكافار اللي يبدا ربي كذا قبل هذه فاك لا ميطون فهمتيني قبل هذه فاك لا ميطون مبرده فرحه الور كيف دينا فوالا ولا الكفروني سي ان طري بون كفرون في بوتي داكني ولم ارنا يرنا ولا سني نفخر بنقاتينا بن يوسف فوالا بن يوسف باردون فوالا بن يوسف يرنا وسيدني ماشي يفكاس سور كان صارنا كي الدروه انكر يا رجل كلاجيسكا يفتاستي ولا تي بالغربي بوتي لا نوفيل بن يوسف يعطيك الصحة تيروح سور إلي دروي كاسي بن غربي فهادي نكتفا بالغربي وقيلا نوصل نديرو بلاصتين يتسدد يدفع يتسدد يدفع اكزاكتومون بغينا غير ان سكور بغينا غير 3 بوان يفرا 3 بوان هذا موح غلايس مليح باسكو هكا ديتورا ولد الياس ما اسنترول فلان حاشا 2 بوان ولا قلع نسحق شي طوح كانت ولاد نسميو باسكو ما نتحرص دوت اللي عطاتني كتشوف هي ننتراج وسندا سورا صريت الماتش الذي واعر مليح دابا وي هذه واعر شوفوا مليح شوف وين نبي واعر مليح ضربت من النقص اخر من ثم كتب اصلا نهضر في الناس النصر التصيد السوانن عايش تلفا وشرب معليش اخذت جغويه دي غانت هذا تهضر تكون راينسن تنميتي كي بيبلاصي كان سكر فغمان ذا سمير مليح اما نجو موفو وتولى راه الاستاد ماشي وتولى راه وذاك اللي سوبورتان جيسكا كتوفرك سنتورسني تولى راه هذا موحى لم يصل الطرايا كذاك والله هذه القناه ذيك تمشي والله صح يجي الطرايا كذا موح فانتو ماشي حاجه موديلوجيا نروحوا ليجي الطرايا لو موند دونتي هذه كاس ان شاء الله دي شرف انا لا كاس مي معناته هكا كيكيا اما انا يعطيك الصحه يعطيك الصحه فوالا اقلق لها سورة ديال نشوفي عين مليلة بروشان ماتش عين مليلة نشوفي عين مليلة فوالا امور كيفي تري بيان بور تري بيان بور ميرسي النصر الله نعطيك لا بروشان ان شاء الله دابا ان شاء الله ميرسي ما ساعه الوقت كيمشي ولا انا دير تيزي وزو ما تعداش ملي نفضل الواحد بيان سور افيك بليزير تنميتك النصر لو بليزير
صافا الحمد لله. انواع الشيء انواع. كل سعيد دي فرنسا. سعيد دي فرنسا. انواع مثاني فرنسا. كان زيان. كان زيان. اذا كي تمورت انت الجهه. انا عطوك. عطوك خيار الناس. يمكن تسيلي صافا سعيد. نحن كنا ساعه كنت تهضروا تقليدي ون. في لي بلاطو. وي. مزيانة صرنا لي بلاطو يا قرا اسمح سيسن ويا قرا لعبنا في المورال يا بنادم ما يخدم شغيش. وي. هو خاطر دا مولود. وي ماشي دا مولود موحد دا موحد وي دا موحد. فوالا نبدا بالقسم ما كيجي يعجب. فوالا. هكا. ذا ولا عالي وي. خاطر لي بلاطو ذا شي تساوي لي بلاطو. يكون جنب العباد يكون الله يرحم ربك يسد هذه اخبار يسد كذا. لا استغفر الله يا رب شاكين سواوية سنوي باش يعني زمانك تادين البلاطو زمانك تادين اكتادين كي ديبوزي الكاستيون كشيني في قبارة هذا في ضماني فوالا فوالا تسمى ليزيستوار فوالا وي اما السوالي ضاد يكون يق بنادم ماشي يخدم هذا يخدم شغليس وي فوالا يقرب بنادم يجا تلعبنا في المورال. هذا ولا لي لا هذا ولا لي. يكون اللعيبه ديال البلاطو السنه دي هضر السنه البدايه السنه بالون السنه عاينات اللعيبه راه يروح سبيسيال اكيد يعوض سواوية تسمى باش ديني الحناره. فوالا اكتياتي فوالا بصح. فوالا انت تخاطي بنادم فوايض ما نقدرش بالتليفون اكيد يهضر في العفقل اكيد يهضر ربي عليك. فوالا بص انا غاله ابسوليمون. على سيدي يهضر ربي. فوالا من كاينين تخدم مع شويه. وي. فوالا الدعاء اللي كاين بعد في الدعاوينات الشغل تخدمها سورتو البنادم هاد الفيتيوك لي جورناليست حاشا ما يستاهلهاش. هذه الفيتي جورناليست تخدم من الشغل هنا. ولا كتبيكي. فوالا ميدا شو لا حاجه يتعدى انسومان كان جور ابرا كي تميكر حتى يعيود. اش تدي جبد بصح. ها شو صافي تقلب النميمه. بصح معليش. اختي تجبد يبان كاينو ساعه صغيره. وي. والله ما ريبوندي. لا ولا علي. ميرسي يا سعيد. ميرسي. الدولة. وان شاء الله حتى نربح. ان شاء الله. وين عاوجا ان شاء الله ربي غادي يحفظوك. ان شاء الله سعيد. وتحية للجزائر فيف لالجيري. ميرسي. ميرسي. صحة. مولتي. يبقاو على خير. سلامة. صحيح. لا سلامة مراد لا سويس ياك لي فرونتيير سويس. لي فرونتيير سويس وتبين انت انا لي فرونتيير ما الا ودفل. ذات سلمان les frontières suisses, il y a l'altitude, donc ça a neigé quoi. طيب bien. Donc سوق الصريت كسرها يدك. نوين في بيوتي ها؟ تولى تسميك دا شادين في اللاب. يباح القوس. والله بيان. ده المولد انت فيه جنرة. الفكرة دي فرح بيان. تقرا بطريقة السواتي بقلوبهم. طريب بيا يكون زي شنو 200 سنة ولا 200 سنة ولا سنة اليوم. لكن فوالا قال يصدق جمل لا غادي يصدق جمل. ما عنديش. يضرب بين السيان تريني عدى ذيني انتو امورات. باش اسكو سيد البدا. Et voilà, l'essentiel, l'équipe et l'avance, c'est un très bon résultat, 2-0, c'est net, c'est clair et net. ولا شوفوا هذيك الساعة net، وزمان وندير عطر. ما تصدق من ناشين تجين كان ترانكيل. Voilà, absolument. Oui, oui. تجين كان ترانكيل، ناشين كنا ونك نخدم اليوم.
خاص يخدم القنيص قصر ودرنا والني بمعنى يشبه يضرب بهم لكن انت دير حنا غورسن هذا سنيفت سنين يدري عندك نينا 15 وتعدى 30 فوالا il va les aider les problèmes ما فيش دار لي سير فيها ما ورنو غير زيد ما سمجتش انا حبس كانوا نرقص ساكيني داين سورة تعدى ساكيني صاين هكا يعني داش اللي عجبني الماتش داش تولى لي بيوت فهمتي كومون تي لي زا تروفي كلشي مع سعيد كلش طري بيان زوج السلواي عبد المولود عروس l'entraîneur, ils ont décidé de ramener les 3 points sur la base. بوينتنيت هذا الحمد لله تمام طري بيان سلمير فيك اتصل دي سيول نتورا ها جماطو ها عرفتي قال اكثر باز كاين تمساح تقول له ما عند سيد صار الخيقه يكسر بالخيقه طري بيان صح سلمير فيك سلمير فيك صح هذا القاسم سفيان لا سلمك سفيان انت غادي تسول سفيان الو هاك تسول في باري هذا القاسم جابيل دو باري هذا القاسم دو باري اسمك يا غادي كان سفيان تسولوا ديجا زمان شحال كنت دخل الدار شتيني انت الجهه هذا كيتمور انت الجهه هذا كيتمور كيني سفيان طريحه انت هذا القاسم بالو جنون صراحة خيار الناس لا سلمك سفيان باش تبغى تديني الساكين في لاجيس هذا شو تبغى شو شافن j'ai 2 points sanguinaires par rapport au match. Je sais pas, on parle beaucoup sur le match par rapport au podium. Moi sincèrement, personnellement, je le vois un match comme les autres. On va jouer le foot. Ils vont faire ce qu'ils connaissent, leur métier c'est le football. Ou d'un bon résultat par rapport à Gisca. Ou d'une part, c'est de l'expérience et des jeunes. Absolument. On va préparer le prochain match. On va pas faire des matchs comme si c'est des finales. Sur le championnat, c'est une jeune équipe, c'est un projet. On va y aller à la base. C'est une très bonne équipe. Ils jouent bien le football. Très bien. Ils ont parmi les meilleurs joueurs d'Algérie. Ça n'a pas marché. Ça n'a pas marché. La mayonnaise, ça n'a pas marché pour eux. Mais ils ont une très bonne équipe. Le résultat, il faut qu'on ait le corona, il y a des points. C'est du foot, mais qu'il y a le on a des salles, on a des blagues, on a des décisions, et voilà. Ouais, très bien. C'est l'esprit sportif voilà, le meilleur. Mais c'est le meilleur esprit sportif à avoir. Voilà. Après, le deuxième point, par rapport à l'ancien président Machet Hanachi et la polémique avec la nouvelle direction, sincèrement, personne en tant que supporter de l'extérieur, c'est-à-dire je soutiens aucun clan, je soutiens la JSK, je soutiens le projet. Sincèrement, la polémique, elle revient à chaque fois. Mais je pense qu'on tourne la page. On tourne la page maintenant pour qu'on parle sur le vrai projet de la JSK, le projet sportif économique. Comment nous, les supporters, on va aider à la construction de la JSK. Ça veut dire comment on va faire bouger les choses. Attention, on laisse faire, nous connaissons les supporters, la direction, les 70, 80, arrêtons, on tourne la page. Absolument. Il n'y a que l'histoire qui va juger les hommes, il n'y a que l'histoire qui va juger nos actes. Absolument. Parce que le présent, on ne peut pas juger, il n'y a que l'histoire, le temps qui va juger. On dit ça, absolument. Mais l'appel que j'ai envie de faire à la nouvelle direction, même à l'ancienne direction, sans exception, moi je tire sur personne. C'est bien. Je tire sur personne parce que c'est pas tout le monde qui connaît la vérité. Parce qu'il y a beaucoup de vérités qui sont cachées. Ils vont bien quelqu'un de penser pour la JSK. Absolument. Ça veut dire qu'on a un projet économique. C'est le plus important pour la JSK parce que le problème de la JSK, les années qu'elle a vivre. Il faut qu'elle... Ça veut dire trouver une solution comme nous, les supporters. Voilà, nous les supporters, le Qazaï, on va aider, on va contribuer. La JSK. Par exemple, il y aura un nouveau stade l'année prochaine, c'est-à-dire 50 000, 60 000. Pourquoi pas de nous donner une idée? Nous connaissons des Français, de Malin, de Kharaj. Chaque personne, on va payer
un abonnement pour un supporter du Timour. Oui, de la Halle. Parce qu'on sait pourquoi les supporters des Timour, qu'ils n'achètent pas les abonnements, parce qu'il n'y a pas les moyens. Je ne sais pas si pour un abonnement. Eux, ils خلوا ça parce qu'on nous a dit حال الله jeunesse n'a déjà des subsides dans le transport, elles sont d'utiliser ça comme système مسكين باش يديروا لك parce qu'il y a فورغوت يا. Absolument. Là, j'ai rencontré, ça ne fait pas longtemps, خدمة d'une vidéo, un jeune supporter يروح dans le groupe أكني يروح عند دي بليدان. بليدان يدوروا حنا ذاكين بور اسيستي او ماتش تالمو حمل لا جيسكا ينا دولار اوبامو 2000 دينار نخلص قال البيي بون 500 دينار ومن بعد ترونسبور والله هذيك اللي ما ستد ينا دولار هكاك parce qu'il n'y a pas les moyens, on connaît la situation de nos jeunes, des ouvriers, etc. Parce que c'est des jeunes 22, 23, 22, on connaît la situation. On se fait répéter sur le rappel. Ce que je propose, d'ici l'année prochaine, sur un nouveau stade, ils peuvent gérer sur le plan électronique. Nous connaissons que les comités de village, on va faire en sorte que nous connaissions un qui va payer les abonnements et nous jeunes des Timour. Ça veut dire que c'est un stade de 60 000 et la classe va avoir 60 000 abonnements. C'est-à-dire là jusqu'à 40 000, là jusqu'à 40 000 placements dans l'année. Absolument. C'est une bouffée d'oxygène pour la JSK. C'est une très bonne idée. Voilà, c'est une très bonne idée. C'est une bouffée d'oxygène pour la qui n'est personnellement. L'abonnement c'est 6 000 dinars. Si tu le compares avec c'est 30 € par an. Alors on fait rien. Ça fait un sandwich à 2 €. Absolument. Comment on peut contribuer? On ne va pas donner des dons à la JSK. C'est pas du téléphone à la Khadem. Oui. فهمت. La chaîne pour une chaîne qui n'est pas du téléphone à la Khadem. Ça veut dire indirectement, on va céder entre nous le Khadaïl. On va payer des abonnements. D'autres jeunes, ils ne connaissent plein de sur d'autres situations, ils vont avoir leur carte. Oui. On va trouver le moyen pour organiser ça. Le stade, chaque match de la JSK décidé aussi. Ce sera toujours la fête. Avec un caron. Voilà, là, ça sera toujours la fête. Le jeu, il a un abonnement. On est à les moyens, on est à on le paye. On va s'organiser. On va céder entre nous comment trouver le moyen pour s'organiser. Le Chine de son côté, la direction de la JSK, d'autres associations de l'Europe, on va trouver le moyen comment s'organiser. Les comités de village des souterrains. Alors, nous qui de mon côté, nous qui ذاكيني pour relayer ces appels, il n'y a aucun problème. Il faut voir durant l'évolution avec le nouveau stade d'Akini, comment est-ce qu'il va être géré. Comment mais c'est une bonne idée à creuser. Ça veut dire le stade ça veut dire même l'année prochaine parce qu'avec le nouveau stade on peut gérer. Parce que il était aussi 50 000. Tu as 40 000 d'abonnements, 10 000 dinars, tu as 40 milliards avec des chemins de Soukwes. Absolument. Oui. Ça veut dire que c'est presque un budget de la gestion d'un club. Absolument. Non, c'est une idée. Oui, qui blâme la publicité, blâme les sponsors, etc. Absolument. Là, c'est une idée formidable. En même temps, nous amis, maintenant, les retournants, ils ont accès à le stade. Parce que le courrier de la 20 millions, c'est beaucoup, mais avec 40 €, c'est un rien. Absolument, oui. Après, la JSK aussi, il y a un service de commercial, un service marketing, ça veut dire qu'elle avance, qu'elle va avoir une autorité, qu'elle organise des matchs, qu'elle organise des galas. Voilà, ça veut de la caisse de la JSK. Ça veut dire maintenant, il faut que la confiance entre le supporter, le peuple kabyle. Oui. Et la JSK, il faut qu'elle revienne. Ça veut dire on va aider la JSK. Voilà, la coupe, mais on va pas avancer. Il faut avancer, il faut passer à autre chose. Avec son honneur, voilà. Il faut qu'on passe à autre chose, il faut qu'on passe à une chose sérieuse, à concrétiser sur le terrain. Merci pour cette bonne idée, j'espère qu'on arrête avec les débats à la télévision, la JSK. La dernière des choses, parce que la dernière fois, par rapport au porte-parole de la JSK. Oui. Par rapport, j'ai fait appel sur le président de lui dire d'arrêter de faire des déclarations à chaud. Ça va loin de la saison. Oui.
d'arrêter, on a un porte-parole, que chacun fait sa mission à la JSK. Oui. Tout simplement, le président, je pense qu'il a beaucoup de choses à faire, à réaliser CRZF. On a un porte-parole de Mouloud Nadoyob qui fait son travail, que JSK, qu'elle évite les conflits, qu'on prépare notre projet dans la sérénité avec ses enfants, très important avec ses enfants, sans exclusion de Guillaume. Merci beaucoup. Merci d'être passé. Pour discuter un peu plus, etc. Merci. Espérons que la JSK va avoir un bon résultat direct. Inch'Allah. Merci d'être passé. Allez, au plaisir.